تماس دعا پر حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم قلنا ولی اکل حجت ابن الحسن العسکری علیہ السلام صلوات قال وعلا آبائی فیال سات و فیق الاسات سات لیل و نہار ولیم و حافظم و قیدم و ناصرن و دلیلن و آئلہ حتی تسکن ہو ارزا قاتون و تمتو فیہ طویلہ یا رب محمد مال محمد صلی علی محمد مال محمد باجل فرجال محمد بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد مال محمد باجل فرجال محمد نعرہ تکبیر اللہ اکبر خالق دانا سارے بلند آواز نال چاہو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام انہیں بلند کر کے نعرہ حیدری یا علی علیہ السلام نعرہ سلوات اپنے اپنے نیک حجات قبولیت واسطے ایک دفعہ بلاوی سلوات پڑھو جائے پاک وارس دیامت واسطے سلوات اچھی آواز نال پڑھو بابا پاک خاندان دی عبادی واسطے ایک دفعہ بلاوی عبادت کرو سلوات پڑھو پنجل پاک دے نام دی پنجویں سلوات چھلکدی پڑھو بابا اللہم صلی علی واجل فرجال محمد گزارش ہے قبلہ صاحب پہلے دعا کرنا پاک بھین پھر ہاتھ والا ٹولا قبول فرماو سیدان دی پھوڑی وچ قبول ہو جتنے امام حسین علیہ السلام دے اللہ دارا نال حصہ اللہ سارا دے قبول ہو سارا دے مولا مال چ رزق چ اولاد دی برکت پاوے اللہ ای آستانے کو تا قیامت تک باد و شاد فرماوے جتنے بھی مرحومین ٹر گئے ای علاقے دے وسب وسیب دے بلکہ جتھا جتھا ٹر گئے سید یا غیر سید وارث یا بے وارث مولا دے ذاکر ٹر گئے بابا اقبال صاحب شاہ اور باقی بھی جتنے مولا دے مقدمین ذاکرین ٹر گئے مولا انہوں نے سارا دے درجات بلند فرما جتنے مولا دے آزاد آ رہے بیٹھے ہوئے ای پاک دربار دے بھی ٹورے ہوئے جتھو جتھو ٹورے ہوئے اللہ بھا میں سارے جھولیاں پور کر کے بھی سارا دے نیک حجات قبول ہوں کچھ معاملہ میں نے ذمہ دعائیں لئی ہیں صدقہ و امام دی غربت دا جڑا شام دے عقائداں تو بعد کھڑ کے نماز نہیں پڑھ سکے مولا انہاں معاملہ دے دعائیں قبول فرماوے اور جلد قبول فرماوے اللہ بھاویں خصوصی دعا ہے سید اللہ بھاویں بس پوون سیداں دے وساوڑ اللہ آوے صدا دیا خوشیاں دا مالک آوے پاک باغ محمدی تے بہار آن دی لیکن موسم توارے سامنے ہے لیکن ذکر موسم دا محتاج نہیں مجمع دا محتاج ہی نہیں ایک کچھی دا مرکز ہے سیدان دا تلے میرے پاسے دیکھ پہلا لفظ بسائب دا پیاد ہے پانچ سفر دی ٹوری ودی ہے بڑی حسرت کی دی آن دی ہے جو بھیرا تا چیلہ من کرے سا اللہ دارو شام تو گھر کے کربلا تک دعا بھیڑی کوا دی ہے یہ ہونتا ڈاڑیا سونیا مزارا بڑھ گئی ہیں حوصلے سے ہونتا میں نے اکبر دی نگری بس پئی ہو سی بڑے بچڑے جیون بڑے دردالے لوگ ہی بیجا سارے سفر چاہتی ہے یہ ہن تو میں نے سونے چان علی اکبر دی نگری بس پئی ہو سی بسم اللہ ہن تو ڈاڑیا سونیا مزارا بن گئی حوصلے سے ہن تو میں نے غازی دے آڈر پہ چل دے حوصل اے چیلم دی مجلس سے سید سردار سامنے بیٹھے ہوئے پانی دا پوتراں
کنیز دے پتر دی تائید کرے سو اے چیلم دی مجلس 72 دی پھوڑی ہے تے 72 دی صف ہے کیونکہ غریب دا ہک تا نہیں ٹورا نا 72 دی پھوڑی ہے نا 72 دی صف ہے نا تے ماتمدار بی بی پئی آندی ہے تے میں ہاں دے جناب علی اکبر دی جگیر دا جھاڑو بردار نوکر میری کیا طاقت ہے کیا جرت تو میں علی دیا دھیاں دے محمل اتنی دیر کھڑاواں ایک کچھی ہے میرا وطن ہے میرا گھر ہے میں تیرے کولو پوچھتا اگے تھوڑی کھڑی رہیے نہیں تھک نہیں جی میں تیرے ہوتے دانے ہوئے تیاری کرنا آخری مکان ہے پتہ نہیں اگلے سال مت کہکوں اے چیل ہم نصیب تھی سی اے کوئی تھوڑی کھڑی رہی ہے ہیک ایک موڑ اچ کئی کئی گھنٹے کھڑی رہی ہے بھلا بھی ماتم کر لا تیرے بچڑے جی میں ہیک ایک چوک اچ ہیک ایک موڑ اچ کئی کئی گھنٹے کھڑی رہی ہے وقت ہوئے ہاں تفصیل نال پچھو مضمون شروع کر رہا لیکن وقت دی مناسبت نال اگر اجازت ہوئے تو بس وین شروع کرا مرشد میں پتہ ہے جڑا ای موسم وچ بیٹھے ہیں اے بھیڑ بھراواں دی غربت تے کو نہیں بنن دیندی بھیڑ بھراواں دی غریبی تے کو نہیں بنن دیندی گھروں ٹور وی ای نیت تے آئے ہیں جو علی دی تھی کوان کے 72 دا پرسا دیساں میں فقیر دے پتر دا کیدا ایمان ہے ہر بندہ نماز نہیں تھی بیٹھے دیکھ میرے پاس ہے تیری ہنج جانے ازادار پردے دے اندر ہی کلاس بھی آ تھا مرشد پردے دے اندروں ہک بی بی نہیں آئی بیٹھی کوئی جنت البقیع چوئی بیٹھی اپنا پاندھی دے کنا بی بیاں دے دے کوئی جنت البقیع چوئی بیٹھی ہے کوئی بی بی توس چوئی بیٹھی ہے کوئی بی بی لاہور چوئی بیٹھی ہے کوئی شاہ بھی چوئی بیٹھی ہے محمل پیان علی دیا تھیاں دے پاک تطہیر دیا پاک پردار بیبیاں دے محمل پیان میرے پاس دیکھ لوت رہے پنے ہوئے وین پڑھا تے علی دیا تھیاں دے محمل ہونے آپ فرمان مصطفیٰ دہ جنت حسین تو جھولیاں دراز کر بے تیری ہاتھ جانے دیگر دی لٹی حسین جانے فرمان مصطفیٰ دہ جنت حسین مصطفیٰ دہ جنت حسین دی جنت دمل ہے صرف محبت حسین دی
ਹੁਣ ਚੋਲਿਆਂ ਤਰਾਸ ਕਰ ਨੂੰ ਪਿਲਿਆ ਹੋਇਆ ਸਤਰਾ ਪੜਾਂ ਤੇ ਅਲੀ ਦੀਆਂ ਥੀਆਂ ਦੇ ਮਹਮਲ ਸਡਵਾਵਾਂ ਪਹਾੜੀ ਮਸਾਬ ਦਾ ਤਿਰਵੰਜਾ ਜੁੱਤਰਾ ਹੈ ਮਹਮਲ ਹੱਲਾ ਵੀ ਸੋਹਣੀ ਹੈ ਕਰਨ ਵਾਲਾ ਬਸ਼ੀਰ ਪੁੱਤਰ ਜਦਲੇਮ ਦਾ ਮਹਾਰੀ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰੋਂ ਆਖੜੇ ਮੈਂ ਰਾਤ ਰੋਵਣ ਵਾਲਾ ਇਮਾਮ ਦੇ ਪੁੱਪੀ ਮਾਤਰਾ ਰਾਹ ਪਵੇ ਨੇ ਜਿਹੜੀ ਸਾਰੇ ਸਫਾਰ ਚ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਪਾਣੀ ਆਪ ਨਹੀਂ ਪੀਂਦੀ ਆਪਣੇ ਹਿੱਸੇ ਦਾ ਪਾਣੀ ਚਾ ਕੇ ਮੇਰੇ ਕੋਲ ਬਾਵੇ ਆਖੇ ਸਾਰਾ ਪਾਕਰ ਜੀਵੀ ਹੱਥ ਮੈਂ ਭੇਣ ਦੋ ਵਧਾ ਆਖੇ ਤੇਨੇ ਜ਼ੰਜੀਰ ਨਾਢੇ ਤਪ ਗਏ ਮਾਤਮ ਕੀਤਾ ਕਰ ਮਾਤਮ ਦੇ ਦੀ ਹੀ ਨਹੀਂ ਇਹ ਮਨਜ਼ੂਰੀ ਦੇ ਕੇ ਮੁਰਸ਼ਿਦ ਨੂੰ ਤਰੇ ਸਤਰਾਂ ਚਲੋ ਜਵਾਨਾਂ ਦੇ ਹਿੱਸੇ ਦੀਆਂ ਬਈਆਂ ਪੜਦਾ ਝੋਕਾਂ ਫਨਾ ਤੀਆਂ ਪਤਾ ਨਹੀਂ ਕੱਲ ਕਹਿਕੂ ਕਹਿਕੂ ਇਹ ਜ਼ਿਕਰ ਨਸੀਬ ਦੀ ਪੁੱਤਰ ਕੁੱਤਰੇ ਵੀ ਸਾਰਾ ਜ਼ਰੀਫ ਕਰ ਛੋੜੇ ਜਿਹੜੀ ਰੋਜ਼ਾਨਾ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਸ਼ਾਮ ਪੁੱਛਿਆ ਸ਼ਾਲਾ ਪਾਕਰ ਜੀ ਵੀ ਮੈਂ ਭੇਣ ਕੋਏ ਤੇ ਨਸਾ ਕੇ ਇੱਥਾ ਹਵਾ ਨਹੀਂ ਗੁਲਦੀ ਮੈਂ ਅੱਖਾਂ ਖੁਲਦੀ ਤਾਂ ਹੈ ਸਾਕੂ ਨਹੀਂ ਲੱਗਦੀ ਅਦਬ ਨਾਲ ਗੁਜ਼ਰ ਵੰਜਾ ਨਾ ਉਮਤੀ ਨੌਕਰ ਹਾਂ ਹੱਥ ਪਿਆਰਾ ਕੀਤੀ ਬੈਠਾ ਮਤ ਕਹਿ ਵੇਲੇ ਮੇਰੇ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਸ਼ਾਲਾ ਬਾਕਰ ਜੀ ਵੀ ਮੈਂ ਭੇਣ ਕੋਏ ਤਲਸਾ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਹੀ ਟੁਰ ਵੰਜਣ ਉਹ ਕਿੱਥਾ ਦਫਨ ਥੀ ਨੇ ਮੈਂ ਆਖਾਂ ਮਾਦੀ ਜਹੀ ਗਰੀਬਾਂ ਦੇ ਕਬਰਿਸਤਾਨ ਮੇਰੀ ਦਾੜੀ ਚੁੰਮ ਕੇ ਆਖਿਆ ਹੈ ਸਜਾਦ ਵੀਰ ਮੈਂ ਕੋਈ ਦੱਸਾਂ ਕਿ ਸ਼ਾਮ ਵਿੱਚ ਮਈਆ ਤਮਾਨ ਨਹੀਂ ਰੱਖੀ ਤੇ ਮੈਂ ਆਖਾਂ ਰੱਖੀ ਨੇ ਵਤ ਮੇਰੀ ਦਾੜੀ ਚੁੰਮ ਕੇ ਆਖਿਆ ਸ਼ਾਲਾ ਪਾਕਰ ਜੀ ਵੀ ਕਦਾ ਤਾਂ ਕਹਿਦਾ ਛੁੱਟ ਵੈਸਨੀ ਦਿਲ ਬਣੀ ਮਾਤਮ ਤੇ ਹੱਥ ਪਿਆਰਾ ਨਾ ਕਰੇ ਆਦੇ ਦੇ ਲੜਕਾ ਦਾ ਛੁੱਟ ਵੰਜਨੀ ਅਗਰ ਤਰੇ ਮਾਮਲਾ ਜੋਗਾ ਪੂਰ ਬਚ ਵੰਜੀ ਤਾਂ ਚੌਥਾ ਮਹਮਲ ਵੇਖਲਾ ਮੈਂ ਭੇਣ ਵਾਸਤੇ ਚਖਿਨੇ ਜਿਹੜੇ ਮਹਮਲ ਮੇਰੀ ਮਾਂ ਕੁੱਚਾ ਬਿਲਾਵੇ ਮੇਰੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਮਈਆ ਹੈ ਚੱਕਰੇ ਹੈ ਚੱਕਰੇ ਮੇਰੀ ਮਾਂ ਦੀ ਝੋਲੀ ਚ ਰੱਖੇ ਮੈਂ ਉਸੇ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਧੀ ਜਾਣਦੀਆਂ ਮੇਰੀਆਂ ਫੁੱਫੀਆਂ ਮੇਰੇ ਬਾਬੇ ਦਾ ਚਿਹਰਾ ਵੰਜ ਕਰੇ ਸਨ ਅਜੇ ਜਦੋਂ ਕਰਬਲਾ ਵੰਨੇ ਮੈਂ ਅਕਬਰ ਤੇ ਅਸਗਰ ਦੇ ਦਰਮਿਆਨ ਚ ਦਫਨ ਚੱਕਰੇ ਅਜੇ ਕਈ ਵੇਲੇ ਮੈਂ ਆਪਣੇ ਅਕਬਰ ਦਾ ਸੀਨਾ ਚੁੰਮਸਾ ਕਈ ਵੇਲੇ ਆਪਣੇ ਅਸਗਰ ਦਾ ਗਲ ਚੁੰਮਸਾ ਇੱਕ ਸੱਤਰ ਬਈ ਕੱਛੇ ਵਾਲੇ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਆਈਆਂ ਜਿਹੜੇ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੀ ਵਫਾ ਕੁਵਦੇ ਰੋਂਦੇ ਵੇ ਸੱਚ ਆਵੇ ਮੌਲਾ ਫਜ਼ਲ ਦੀ ਪਾ ਕੰਮਾ ਮੇਰੀ ਸਹਿਣ ਦੀ ਛੋਟੀ ਜਿਹੀ ਕਬਰ ਦੇ ਕੋਲ ਕਿਹਾ ਦੀ ਬੈਠੇ ਸਰਦਾਰ ਦੀ ਧੀ ਕਬਰ ਤੂੰ ਬਹਿਰਾ ਚਾਚੀ ਮਾਫੀ ਮੰਗਾ ਰਹੀ ਅਜੇ ਚਾਚੇ ਦੀਆਂ ਡਾਠੀਆਂ ਮਜਬੂਰੀ ਹਾਲੀ ਫੇਰ ਫਿਰਾਵਾ ਦੀ ਚੂ
چپ کھا گئی سی تلے بچلے جیویں جیویں دال ہی ہوئے تیاری کر ساریا بیبیا جڑی غریب پھرا تے مشن دی بھوال بھیڑ حسرت کیتی آندی ہے جو پھرا تے چہلا مان کرے سا ایک ستارا تھا دل بنی تہائے کرے چا بدری جی دی کبال دے کولا کیا دی بیٹھے خبر آوے نہیں ٹکڑ نہ پئی وندی وعدہ پئی کرے نیا میں بالا سا آجے جدا والا سا وطنا نانے دو والو ایسا نا بابے دو والو ایسا آجے نا پھرا وان دو والو ایسا بطنے کلوئی تھے شام ٹک پوسا کھڑ بے کھڑ آخری دو سترہ ہک پنو آیا وین پڑھ کے مامل سلوے نہ سینی دے تیرے کولوں پوچھتا جن دے سارے راہ کنڈے کڈھیا جن دے زنجیراں تے اپنے حصے دا پانی سٹے مولا باقر دا بابائی بھین دی قبر دے کول آئے یا کونا قبر کوہاں دے لالا کیا دا بیٹھے نیت جو پوچھ دیا میں جو قدر قیدا چھٹ سے آدھے میری آدھے میری قیدا چھٹ گیا جوانی نصیب ہوئے میرے پاس دیکھو میری قیدا چھٹ گیا نہیں میں وطن تے بلا وینا بھاویں جو چار سال دی بھیڑا سی ہر موڑ تے تسلیاں دے وے آکیا جھل جھل رات رو میں جو تیرے نال پیا نہیں آج جڑن بھرا کاسی میں وطن تے بلا وینا اٹھی وطن تے وال جلوں میری قیدا چھٹ گئی ہے میری سین دی قبر ہلی ہے قبر چو اچا وہن آیا ہے بہو پند کی تیلی بازار آدھے تیل بکتا امان وچ لنگے پیا بطن وہن ہے توڑے ہونتا کر چاہ تب دیل ہنجوندہ ہنجوندہ رنگ ہاتھ پیارا نہ کرے دل بڑی ماتم تے تحت پیارا نہ کرے جواریاں نصیب ہوئے آدھے تو جار دے لمسل منا دا تین مویا نال نال وی جانگے میری قبر دا آپ آپ نشان مٹھائی والو کیوں جو شمر سنیا سنیا سنیاڑ نسا ہنا والی دیا دیا دے مامل ہر چوتھے میل تے پوچھ دیئے یہ شالا باکر جیوی یجڑ میں نے اکبر دی نگری چوکی دور ہے میں نے پاس دیکھ ہر چوتھے قدم تے ہر چوتھے میل تے چاچا زمان سے پوچھ دیا دیئے شالا باکر جیوی اجا میں نے اکبر دی نگری چوکی دور پپی ماں تیرے سونے چانلی اکبر دی نگری ہونے آو دیسی نو لفظ میرے سامنے آگئے منظوری دا ویلے لفظ میرے عمل دا ایک بھٹی سلطان دن پوک فرماوے نا ایک زمین دار ہے جڑا اپنی کھیتی کو پانی لے کھڑے میں دیتا کترے بندہ دہائے نکل دی اپنی کھیتی کو پانی لے کھڑے چلن ترائے ویندے محملہ تے نگاہ پیسی نا اپنے اکھی تے پٹی بدھن پائے گے اپنے آپ کو دے اکھی تے پٹی بدھن چاہ مطا او بلی ویندی ہوئے جیدہ بابا لک لک کے قرآن سنو دا ہے مطا پھر آوہ موئی وطن تے بلی ویندی ہوئے مطا غریب تے مشان دی آت دی بھیوال بھین وطن تے بلی ویندی ہوئے مطا مولا عباس دی سین وطن تے بلی ویندی ہوئے میرے پاس دیکھو جوانیاں نصیب ہوئے سجاد جی پھپھی
पहली मंजिल ते मैं को भेरा दा मुकानी मिल पिए कहदे प्यारे है मुकानी अली दीदी को सजात बनु को मेरी फुफी पया थी है ए जेड़िया काली उठा खड़ के कीतिया नी ना मेरे मामल दे कोल आके अखी ते पट्टी बथी हुई सी अदब दा सब झुकाया हो आदा खड़ा तेरे बहत्तर दे बड़े अरमान है मेरे पास देख ही क्लास भी आखा ते अपने मकसद ते आवा अदादार पुछती आंदी है ना पुत्र तू तो जा मेरे अकबर दी नगरी चौकी दूर है मौला बाग करते बाबे दी रात बात गई आखरी लव फुफी तू दुआ मांग मैं अमीन आधा हुणे तेरे सोने चन अली अकबर दी नगरी आवे अदादारो फुफी फतरी जे दुआ मंगी है अजर दुआ दे हाथ बल्ले ना जब मौला बाग कर दे बाबे दी ढा निकली है फुफी अम्मा सामने देख तेरे चन अली अकबर दी नगरी आवे केना वाली ते थिया ते माम अदादारो तुम्हारे सामने हुने एक बशीर पिया आंदा है जड़े मोमिन मखसूस नौजवान दे वास्ते दुआ पे मंगवेने अल्लाह भावे ओ पियू मां को लभ पोवे किस्मत अली दियां धीआं दी किस्मत भेंट फेरावा दी जिन्हां दा हिक दी टुरा कई सेराले टुरे मुकद्दर अली दे थियां दे अल्लाह भावे ई सैन ते औखे सफरां दा सदका लभ पौसी अल्लाह दारो तेरे सामने एक बशीर आ गया है सिया आलम चायो या सी सिया लिबास लिबास इसी मेरे पास देखो थोड़ा जा रुख मोड़ एक बशीर अगे भी आया हा जड़ा मिसर चुट्टू रहा ते शहर किनान दे विच आया हा मुर्शिद जाया के जनाब यूसुफ दी इतला लीती है मैं ई बशीर को पूछता बशीर मौला दा आलम चाहिए बताएं सिया लिबास पाती बताएं मैं पूछ सकला जो तू कहंदा बशीर है ते कहंदियां इतला ही बता देना है Thank you.
ਇਮਾਮ ਹੁਸੈਨ।